فرماوے، فرماوے، فرما۔ اڳلے سطراں سمجھیں، ہتھ ٻدھ کے پیا آہداں۔ ونڄ آکھ جابر، اچھا، میݙے غازی کوں ہک بھیݨ تے منت لاوے۔ بی بی آہدی، اوکوں ونڄ آکھ ہݨ تھک پئی آں۔ ہائے امر اللہ، نمی لہہ سڳدی میکوں اٹھ توں آپ، آپ لہا۔ اللہ ڄاݨے کیا ٻیٹھا سݨدے ہو یار، کیا مصائب دی بارش ہے۔ صدقے تھی پواں، جڳ تے جیو، ہݨ میݙے پاسے ݙکھائے، ٻݙدی دیگر the time, Ali اکبر دی جاگیر دا ٻنا اڄڑ کے آن کھڑیے، آندے ہوئے قافلے کوں جابر روکے، موہری محمل تے علی دی دھی ٻیٹھی ہئی۔ بی بی آہدی ہے، جابر۔ آواز آئی، جی شریف پردہ دار۔ بی بی آہدی ہے، کمزور سمجھ کے روک ݙتائی، تے میݙے قیدی پتر دا پورے۔ بی بی آہدی ہے، ایہو آقا تیݙا، سردار تیݙا، اساں قیدیاں دا مشکور، مشکور، مشکور۔ سݨسیں رووݨ والا، بی بی the ویݨ ہے۔ جے آوݨا ساݙا وچ کربل ݙے تے عباس کوں نہ منظور ہے۔ بی بی آہدی ہے، میں اصلی وطن۔ اللہ اکبر۔ تے ول ویساں اتھوں شام نہیں کوئی، کوئی دور ہے، دور ہے، دور ہے۔ صدقے تھی پواں۔ میݙے پاسے ݙکھائے۔ جی۔ ابا ناراض نہ تھیسیں۔ ناراض نہ تھیوائے۔ او میں صدقے تھی پواں۔ بی بی آہدی ہے، میں اصلی وطن تے ول ویساں اتھوں شام نہیں کوئی، کوئی دور، دور۔ میݙے پاسے ݙکھائے، کافی سارا مضمون ہے، ݙکھائے میݙے پاسے۔ شاہ جی، نذر اللہ تے اے نیاز حسین، اے 500 روپیہ ݙیندا پیاں، ذرا پڑھ سہی اللہ دے ناں تے۔ اے 500 روپیہ، اے تیݙا ہے۔ او میں صدقے تھی، ہاں، او مولا، نذر اللہ تے اے مصائب پیا پڑھداں، زندگی دراز ہووے۔ ابا دید میݙے پاسے۔ جناب جابر، تے تیݙا رت رووݨ والا امام آمݨا سامݨا تھئے۔ جابر دا ویݨ ہے، رت رووݨ والا کتھوں پیا آندیں؟ سجاد آہدے شام ہے۔ آواز آئی ہے شام۔ جابر آہدے کیوں ڳیا ویں؟ سݨسو، کیوں ڳیا ویں؟ سجاد رو کے آہدے بھرا کوں پرناوݨ اکبر دی برات نال۔ ہائے ہائے، میݙے بھرا دی شادی آئی۔ میں بھرا دی برات نال ڳیا۔ جیڑھے ویلے برات دا لفظ آئے، جابر زمین تے ٻیٹھے تے ول اٹھے، ہکل مار کے آہدے، میکوں اے ݙسا، توں جو بھرا دی برات نال ڳیا ہویں، برات اچ زرق و برق لباس ہوندن، اے کیہو جی برات ہے؟ ساریں دے کپڑے کالے ہن۔ اللہ ڄاݨے میں کیا پڑھ ڳیا، میں کیا پڑھ ڳیا۔ ساریں دے کپڑے کالے ہن، کالے ہن۔ اچھا، مسافر، او رت رووݨ والا مسافر، تیں جو آکھی میں برات نال ڳیا ہم، برات نال، بھرا دی شادی ہاوی، ہاوی خوشی، اے رت کیوں ودا روندیں؟ اوئے میݙے پاسے ݙیکھو یار، ٻہہ ونڄ او بابا، ٻہہ ونڄ سائیں، ٻہہ ونڄ، ٻہہ تھی۔ بندیں دی فطرت ݙیہدن۔ اللہ ڄاݨے میں محنت پیا کرینداں، میݙے لفظ ضائع نہ کر۔ میں صدقے تھی پواں۔ آہدے شادی اچ خوشی ہوندی ہے۔ گھن بھرا بھرا دی برات ڳیا ویں۔ اکھیں وچوں رت کیوں ودا رونیں؟ اے رت کیوں ودا رونیں؟ اے کئیں روائی؟ آہدے رت ایں واسطے روناں، میݙے بھرا دی برات اچ میݙی بھیݨ دا ݙاج لٹیا ڳئے۔ اللہ ڄاݨے یار کیویں ٻیٹھا سݨدے۔ میں اپݨی بھیݨ دے ݙاج کوں ودا روناں۔ حسنا جی، بھیݨ دے لٹے ہوئے ݙاج کوں ودا روناں۔ میں صدقے تھی پواں، ݙکھائے میݙے پاسے، میݙے پاسے۔ جابر آہدے، رت رووݨ والا، میݙی گستاخی محسوس نہ کریں۔ میݙے سردار دا حکم ہے کوئی ہووے۔ میݙا نہ، میݙے سردار دا حکم ہے کوئی ہووے، اتھوں سوار تھی کے نہیں لنگھ سڳدا، نہیں لنگھ سڳدا۔ ہک جابر ڳل کیتی عجیب جئی، عجیب جئی ڳل کیتی اس، جیڑھی اکھ رووݨ آئی ٻیٹھی ہے، جبر نہیں۔ بھائی یار شاہ سئیں، جابر اتھاں ہک عجیب جئی ڳل کیتی ہے۔ آواز آئی ہے، مسافرا، مسافرا، میں ݙو ڳالھیں کریناں، محسوس نہ کریں۔ سجاد آہدے ݙسا۔ جابر آہدے، میݙا حکم نہیں، میݙے سردار دا حکم ہے، کوئی ہووے۔ لیکن تہاکوں ݙیکھ کے، تہاݙی غربت کوں ݙیکھ کے ݙسیندا شادی ہیں۔ حالانکہ میں تیݙا اکھیں چوں رت ݙٹھی ہے تے پردہ دار ہن سوار۔ رو کے آہدے، تیݙی حالت اے ہے، اگر جیڑھے اے پردہ دار محمل جیڑھے ٻیٹھن، اگر جیندن تے لہا چا۔ ہݨ تیݙی مرضی، جیویں روویں۔ ذاکر دی طاقت ݙیکھیں یا دل اچ قبر حسین ہی تے رڄ کے رو۔ میں صدقے تھی پواں۔ واہ واہ، واہ واہ، حق ادا چا کیتے ہوئے یار، بہت بڑی مکاݨ ہو ڳئی۔ اگر اے جیندیاں ہن، جیندیاں ہن، انہیں کوں لہا چا۔ اگر جیندیاں نہیں، ولا مار کے لنگھ ونڄ۔ میݙے سردار دا حکم ہے، ولا مار کے لنگھ ونڄ۔ میں صدقے تھی پواں، ڳل مکاواں۔ ہائے ہائے۔ جیویں موہری محمل اچ علی دی دھی ٻیٹھی ہئی۔ بی بی آہدے، جابر۔ جابر آہدے، جی شریف پردہ دار۔ بی بی آہدے، تیݙے سردار دا ایہو حکم ہے، کوئی ہووے؟ ہاں بی بی۔ تے بی بی آہدی ہے، اوکوں ونڄ، ترائے محمل ہن، ہک پردہ دار ہے، میں آکھے جو میݙے سردار دا حکم ہے، لہہ پوو۔ لیکن ہک پردہ دار ٻیٹھی، بی بی، اوں پردہ دار میکوں بھیڄے، ونڄ اپݨے سردار توں کوں آکھ، اگر میں اٹھ توں نہ لہاں تاں۔ ہائے ہائے، جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو یار، تہاݙا اپݨا مقدر۔ میکوں مولا دی قسم ہے، جابر مٹی تے جھݨ پئے، ہکل مار کے آہدے، بی بی، اے لفظ جو میں اوکوں ونڄ آکھاں، کیا توں حسین دی بھیݨ ہئیں؟ کیا توں اکبر دی پھپھی ہئیں؟ صدقے تھی پواں، مکیندا پیاں، مکیندا پیاں۔ جابر دوڑ پئے، عباس دی قبر تے آن ٻیٹھے، قبر کوں ہاں نال لائے، آہدے، غازی، علی اکبر دی جاگیر دے بنے تے ترائے محمل ہن۔ ہک مہاری ہے جیڑھا رت روندے، ہک بی بی ہے جیڑھی آہدی ہے، میرا نام ام المصائب ہے۔ غازی آہدے، کیا کیتی؟ ہتھ ٻدھ کے آہدے، رو کے آیاں۔ جابر آہدے، رو کے آیاں۔ تیݙے غازی مولا دی قبر آلی ہے، آواز آئی ہے، غلطی کیتی ہے۔ جیڑھی بی بی آہدی ہے، میرا نام ام المصائب ہے، ایکوں ونڄ آکھ، نوکر پیا آہدی، اٹھ توں نہ لہہ، اپݨی سواری آلا اٹھ میݙی قبر توں آن گزار، قبر توں آن گزار، تے اوکوں آکھ، تیݙا پیکا نہ آندا، او زینب ہو۔ ہائے ہائے۔ اچھا بھائی، ویݨ پیش پیا کریناں، کافی پڑھ ڳیاں۔ اتھائیں آصفی صاحب دا لکھیا ہویا ویݨ پیش کریناں۔ سادات دا لٹا ہویا قافلہ کربلا دے اندر داخل تھئے۔ ہر بی بی اپݨے لڳدے دی قبر تے لڳی ڳئی ہے۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، ہݨ سارو چا چوائے، تیݙا پیر سجاد، رت رووݨ والا امام، کہیں دی قبر تے ڳئے؟ نہ بابے دی قبر تے، نہ اکبر دی، نہ اصغر دی، کہیں دی قبر تے نہیں ڳیا۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تہاݙی منت کریناں۔ تیݙا امام ٹردا ٹردا چاچے عباس دی قبر تے آن ٻیٹھے۔ قبر کوں ہاں نال لائس، ہکل مار کے آہدے، چاچا غازی، او میݙا جرنیل چاچا، قبر توں ٻاہر آ، بھتریجے تے منت لا، انہاں پردہ داراں وچوں میکوں پہچان کر ݙے، تیݙی وݙی بھیݨ زینب کیڑھی ہے؟ آواز آئی اے، چاچا قیدا نبھا کے ول آیا۔ میݙے پاسے ݙیکھیں، علی دی دھی، میݙے پاسے ویݨ پیا پیش کرݨا۔ آصفی صاحب جی میں پڑھدا رہندا، علی دی دھی بھرا دی قبر تے آن ٻیٹھی، قبر تے آن ٻیٹھی، قبر کوں ہاں نال لائس، رو کے آہدی ہے، شبیر تیݙے پیار دے زیور شام دے وچ رج رج کے وی ویر ہنڈھائیاں، تیݙے پیار دے زیور شام دے وچ۔ ماتم کر۔ رج رج کے وی پراݨا خط ہے۔ ہنڈھائیاں، بے مکنہ چادر ڳلیاں وچ، ٻہوں اوکھے وقت نبھا۔ ہائے ہائے۔ اے ذاکری قبریں ٹر ڳئی ہے۔ میں نوکر ہاں، میݙا چاچا سئیں، روئی سہی، تے میں ویݨ پیش کرݨا۔ جی، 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 جی۔ ویݨ پیش کرݨا، عجیب جیہا ویݨ ہے۔ ݙکھائے میݙے پاسے، اے میݙا وطن ہے، میݙی دھرتی ہے۔ جیڑھی ذاکری کوں تساں تہاݙے ذہن چ نقش ہے، میں او ذاکری پیش پیا کرݨا۔ علی دی دھی بھرا دی قبر تے ویݨ کیتے، تیݙے پیر دی قبر ہلی ہے۔ آواز آئی ہے، ہمشیر کیویں گزری ہے؟ صدقے، کیویں گزری ہے؟ جیڑھے ویلے بھرا پچھے، بھیݨ دا ویݨ ہے۔ آصفی صاحب لکھیا کیا ہے؟ بی بی اوندے درجات بلند کرے۔ او ذاکر کیسے ہن؟ بی بی the ویݨ ہے، شبیر میݙے کولوں پچھی تے بھیݨ پئی آہدی ہئی، تساں مالک ہو جاگیراں دے۔ تساں مالک ہو جاگیراں دے، کیا پچھسو حال اسیراں دے۔ میں اجڑے ملک دی ملکہ ہاں، تیݙے شہر کوں کرن دعا آئیاں۔ میں اجڑے ملک۔ زندگی دا پتہ نہیں بھئی کیڑھے موڑ تے مک ونڄے۔ آخری سطر۔ بی بی the ویݨ ہے، حسین، بھیݨ دے جگر اچ ہک درد ہئی۔ آواز آئی، ہمشیر، کیڑھا درد ہے؟ بی بی the ویݨ ہے، نہیں بھلدا شہر شقیاں دا۔ سیدزادہ، لفظ شقیاں دا۔ ٻیا درد حضور دے دھیاں دا، ہک بیوہ تھئی، ݙوجھی گھر رہ ڳئی، تریجھی شام دے وچ دفنا آئیاں۔ ہک بیوہ ماتم کر۔ اللہ مان، اللہ مان۔ راضی تھی بھائی۔ کافی ٹائم پڑھ چکا۔ جی، جی، جی۔ میں نہ کراں، اچھا، میں نہ کراں۔ نہیں بھلدا شہر شقیاں دا، ٻیا درد حضور دے دھیاں دا۔ ہک بیوہ تھئی، ݙوجھی گھر رہ ڳئی، تریجھی شام دے وچ دفن آئیاں۔ ہک بیوہ تھئی۔